آ اصحاب دے در تے ڄل، ایویں ضد دے وچ نہ رل، حشر میدان دے اندر ݙیکھیں تیݙے کیویں پوسن مل، ہاں تیݙے کیویں پوسن مل۔ آ اصحاب دے در تے ڄل، ایویں ضد دے وچ نہ رل، حشر میدان دے اندر ݙیکھیں تیݙے کیویں پوسن مل، ہاں تیݙے کیویں پوسن مل۔ ٻاہنے رب اکبر دے، لاݙلے سئیں سرور دے، نوکر آپ دے در دے، گلشن نبوی دے ہن گل، ہاں گلشن نبوی دے ہن گل۔ آ اصحاب دے در تے ڄل، ایویں ضد دے وچ نہ رل، حشر میدان دے اندر ݙیکھیں تیݙے کیویں پوسن مل، ہاں تیݙے کیویں پوسن مل۔ اچیاں شاناں والے سب، جڳ دے اندر نرالے سب، مدنی دے متوالے سب، عظمت دی مچ ڳئی ہل ہل، ہاں عظمت دی مچ ڳئی ہل ہل۔ آ اصحاب دے در تے ڄل، ایویں ضد دے وچ نہ رل، حشر میدان دے اندر ݙیکھیں تیݙے کیویں پوسن مل، ہاں تیݙے کیویں پوسن مل۔ صحابہ باجھوں اندھارے ہن، سو رب دی خسارے ہن، اے پر نور ستارے ہن، آقا دا فرمان نہ بھل، ہاں آقا دا فرمان نہ بھل۔ آ اصحاب دے در تے ڄل، ایویں ضد دے وچ نہ رل، حشر میدان دے اندر ݙیکھیں تیݙے کیویں پوسن مل، ہاں تیݙے کیویں پوسن مل۔ گیت انہاں دے ڳاواں میں، آیتاں پڑھ سݨواواں میں، سوتے کول ݙکھاواں میں، ٻہوں انمول ہن کل دے کل، ہاں ٻہوں انمول ہن کل دے کل۔ آ اصحاب دے در تے ڄل، ایویں ضد دے وچ نہ رل، حشر میدان دے اندر ݙیکھیں تیݙے کیویں پوسن مل، ہاں تیݙے کیویں پوسن مل۔ اول امام صدیق اکبر، واری اگر تے مال و زر، اپݨی پیاری لخت جگر، ڳئے آقا دے نال انج گھل، ہاں ڳئے آقا دے نال انج گھل۔ آ اصحاب دے در تے ڄل، ایویں ضد دے وچ نہ رل، حشر میدان دے اندر ݙیکھیں تیݙے کیویں پوسن مل، ہاں تیݙے کیویں پوسن مل۔ جس دم ابن خطاب آیا، دین اتے شباب آیا، کفر نجس دے تاب آیا، مدتاں بعد ڳئے کعبہ کھل، ہاں مدتاں بعد ڳئے کعبہ کھل۔ آ اصحاب دے در تے ڄل، ایویں ضد دے وچ نہ رل، حشر میدان دے اندر ݙیکھیں تیݙے کیویں پوسن مل، ہاں تیݙے کیویں پوسن مل۔ کتنا ذیشان عثمان غنی، اعلیٰ عظمت شان ملی، شادی کرائی ݙو دھیاں دی، نال جیندے سرتاج رسل، ہاں نال جیندے سرتاج رسل۔ آ اصحاب دے در تے ڄل، ایویں ضد دے وچ نہ رل، حشر میدان دے اندر ݙیکھیں تیݙے کیویں پوسن مل، ہاں تیݙے کیویں پوسن مل۔ دین دا شان وقار آیا، کفر تے رب دا قہر آیا، جاں حیدر کرار آیا، جرأت جرأت دے ڳئے ہو کہ ہل، ہاں جرأت دے ڳئے ہو کہ ہل، آ اصحاب دے در تے ڄل، ایویں ضد دے وچ نہ رل، حشر میدان دے اندر ݙیکھیں تیݙے کیویں پوسن مل، ہاں تیݙے کیویں پوسن مل۔ پاک نبی دے نال ایہے، ݙکھ سکھ دے بھائیوال ایہے، اپݨی آپ مثال ایہے، چمن رسالت دے سب پھل، ہاں چمن رسالت دے سب پھل۔ آ اصحاب دے در تے ڄل، ایویں ضد دے وچ نہ رل، حشر میدان دے اندر ݙیکھیں تیݙے کیویں پوسن مل، ہاں تیݙے کیویں پوسن مل۔ حسن انہاں نوں بکدا جو، دل وچ کینہ رکھدا جو، منکر قافلۂ حق دا جو، جنت حرام اس تے بالکل۔ حسن انہاں نوں بکدا جو، دل وچ کینہ رکھدا جو، منکر قافلۂ حق دا جو، جنت حرام اس تے بالکل، ہاں جنت حرام اس تے بالکل۔ آ اصحاب دے در تے ڄل، ایویں ضد دے وچ نہ رل، حشر میدان دے اندر ݙیکھیں تیݙے کیویں پوسن مل، ہاں تیݙے کیویں پوسن مل۔